ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء ظاء ऊंची आवाज से पढ़ो आइन गईन फा قاف كاف لام ميم نون واو هاء همزة या ऊंची आवाज से पढ़ना है अलिफ बा ता सा जीम हा खा दाल ذال راء زاء زاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة يا